واحد قال عندي سؤال، الإمام علي قاعد، شنو أصعب شيء يمر على الرجل؟ ما هو أصعب شيء على الرجل؟ واحد قال الدين، واحد قال الغربة، واحد قال يتهموه، واحد قال كذا، واحد قال فقد الأحبة، واحد. الإمام ساكت مدنق راسه. قالوا له يا أمير المؤمنين بس أنت ما اعطيت رايك. قال أصعب شيء يمر على الرجل أن تضرب زوجته أمام عينه ولا يستطيع أن يتكلم. أصعب شيء. ما بي كابور، ما بي كابور، يا كسرت الكبير اللي يفارق غالي، عمر راح. تعال للإمام الحسن، تدري شنو معنى إنسان؟